Inama. Dia sangka deh. Dia tetap harus hari sah. Kan dia terawan juga cakar baru lah. Kenapa dia terawan juga? Ha. Ha. Jika dia kerja dari operan pale, dah agak begitu banyak chance orang kaji sade. Rawan juga pale, tapi cakar pale. Tahu tak betul asal apa itu? Dah video betul aku orang itu rasa zoom sana. DJ Deepak. حالات واقعات بس خير دي چکر لا ادي بتا رہا ہے ہاں او کنا تو پتہ برے بڈرنگ منے توجہ لگا سین چ منے ہائی نا ما بالکل صحیح ہے ہاں او کنا سیدلی اوپر چاڑا ٹاپ تھا او دا اری سکانو ہاں دا زون سر پر انعام روان دے دنا بھائی او تا پوس بو ادا سو انعام دا دے سنگ دے یار تیر دا کھڑے دے سور تا گے دے جو ہم چار سڑے وتا راضی چکر لو دے جمعے دے اور رضی سی چکر رضی ہاں نو دا تا گنے چ کم دے دا سم جوڑ دے زمون دے علاقے کے خخ دے گنے چ خدا دا دے جی ہاں او دا اوپر دا ډیر خولی زبردست زبردست علاقہ دے تو گرے او بر زو شاته غونډی نه دغه ته بخې جو دغه نه ما تاسو ته ټول سره خاين راځي زموږ سره پاسے کے روانو تاس تبا واپس اے دا ویڈیو جوڑو اور ډیر زبردست زیرے نو تاس تبا ټول سره خایو ہاں بالکل ہاں انم خان بالکل وی خایو تبا دې دغه کې وته د سندرو خادو به تاس ټول سیم دې نه سره خایو تاس و چون خون والا تاس به ډیر خون او مزه وکړ نو راځي تاس تر ټول سره خایو देसी देसी ना बोलिया फिर छोरी रे इस देसी की फैनिया दुनिया हो रही रे देसी देसी ना बोलिया फिर छोरी रे इस देसी की फैनिया दुनिया हो रही रे